تژناک۔ دہکان چارشنبے مادگ ءَ گیتکگ۔ شرک ءُ پال انچیں ستک ءُ باور اَنت کہ اے دنیا ءِ ہمک راجانی توکا است ءُ توانا اَنت۔ آ توری دیما شتگیں راج بہ باں کہ پدمنتگیں، یک حساب ءَ اشانی منوگر اَنت۔ آ توری وانندگ بہ باں کہ ناوانندگ۔ ءُ پدا بلوچ ءِ توکا اشانی مھکم تریں دروشم است اِنت۔ پہ درور، منی پیرک ءَ کسہ یے آورتگ اَت۔ منی پیرک پدا کسہ ءِ وش ءُ تامدار کنگ ءَ سک بلد اَت۔ منی پیرک ءَ کسہ یے آورتگ اَت کہ دہکان چارشنبے ءَ مادگے بوتگ کہ آئی ءَ اے مادگ سک دوست ہوں بوتگ۔ ہر جاگہ مادگ ءِ توسیپ ءُ ستائی کتگ۔ دہکان ءِ سکیں مزنیں واہگے بوتگ کہ منا چرے مادگ ءَ گوسکے بہ بیت۔ با حکم ہدا مادگ کہ وہد ءُ موسم ءَ رستہ، گڑا دہکان ءَ چہ وتی کائیگر ءَ مادگ کشارینتگ ءُ مادگ ءَ زرتہ، بزاں آپس بوتہ۔ نوں دہکان ءَ کئے داری؟ چو ریکجتیں پسا سجیں جہانی گئینتہ کہ منی مادگ ءَ زرتہ۔ شالا امبری شیر ءُ روگن دپا رچی۔ بلے ہدائیگاں کئے زانت؟ بندہ پگر کاں دگر ءُ ہدا ءِ منظور دگر۔ یک سہبے دہکان چکران ءَ گوکانی بنجاہ ءَ کہ سر بوتگ، تہ چمے سر ءِ بانا شتگاں۔ بزاں نہ کنے مادگ ءَ گیتکگ۔ نوں دہکان گنوکیاں زرتہ۔ آئی ءَ ہیبتان، مولداد، موسا، ہر کس کہ دپا کپتہ چو کچک ءَ دپ جنانی کتگ اَنت کہ شما منی مادگ گیتکگ۔ بلے مردماں گوشتہ، بلے مردماں گوشتہ، ما تئی مادگ نظر نہ کتہ۔ ترا وتارا چو لہدادی پیتی ءَ بڈا بوتگ ءُ چکرتگ ئے۔ اے وڑا وت مادگ ءَ پال بی۔ نوں ہما دہکانیں کہ ہر کسا گندی چو بی بی روزاتونی کچکا دپ جنانی کن۔ مزنیں پتا کمرزانی بوت ٹہکے دات ءُ پدا کمرزانی ءَ پتاہان ءَ گوشتی، چوش و کناں نونیں زمانگ ءِ مردم۔